ملک ءِ اے دگہ ہند ءُ دمگانی وڑا پنجگور ءَ ہم گران بہائی آسمان ءَ سر انت۔ نیکیں ماہ ءَ بزاں رمضان المبارک ءَ گران بہائی ءِ وجہ ءَ بازیں روچہ دار وتی روچگ ءَ گوں سبزیں آپ ءَ دپ ءَ بوجگ ءَ مجبور انت۔ سرکاری نرخ نامہ ءِ جاری کنگ ءِ باوجود دکاندار وتی من مانیاں کنگ ءَ انت۔ ایشی وجہ ءَ روزہ دار کایاں بازار ءَ گرداں، بلے پدا ہالی دست ءَ واپس گس ءَ رینت۔ اے بارے ءَ مردماں گوں وش نیوز ءَ تران کنان ءَ گوشت۔ اے رمضان شریف ءِ ماہ کہ چکے آتک، ادا ہرچی گرانے، ادا مٹر آتک کیلو 400 ءَ 500 ءَ ٹچیں، ادا بانکلینک آتک 300 ءَ ٹچیں، مرگ ءِ گوشت 800 900 ءَ ٹچیں، و پسے و گوکے گوشت ایشانی جستا مکن چون گرانے۔ ادا ہرچی گرانے، ہچ قسم مثال کہ غریب مردمے گوما دبوجی زورگ نبی۔ اے ثواب ماہ بلے لیکن منی خیالا مرچیگیں دور مردم اے سوچنتے، اے ماہ تا دولت کمائی ماہ سمجھنتے۔ ہچ قسم زورگ نبی۔ انچیں مردم ہستے ماہانہ ای تنکا کہ 15,000 ہیں۔ 15,000 منی خیالا ای گسے دبوجی منی خیالا ماہ در نیتے۔ اور مثال چہ درزی والا ہم بگرے، ہر چیز، ہر جاگہ برو انچو مہنگا، ہر چیزا کہ دستا پر کن، یعنی 100 یارا 200 دگہ زیادہ ہی پر۔ ہر وقت رمضان شریف تا کیت ہیں اور مہنگائی چٹ زیادہ بیس، ہر وقت پنجگور اثر۔ دگہ ملکان تو مسلمانی ملکان تا برو، انشاءاللہ تعالی ایکا مہنگائی نبی۔ مئے و پنجگورا و گنتر مہنگائی آتا۔ کوٹگ ءِ یار 1 کیلو ءِ 100 روپی بوتا، یک غریب اشرا چون وارت کن، پیشا 10 روپی سیرے بوتا، 20 روپی کیلو بوتا، ہمی روڈ ءِ سرا گاڑی ءَ داری، ٹو اینڈ ڈارک گاڑی ءَ را گوں، آ کیلو کیلو ءِ آرڈر داں۔ غریب اگر اشرا بگندی، آئی دل سوچی کہ پرچا منا مالٹائی مرچی وتی زاگانی واسطہ ببری، وتی زاگانی واسطہ کوٹگے ببری یا کیلائی بری۔ شما گندگ ہر چیز ادا مہنگا ہیں۔ ادا چوشیں چیزے نہیں کہ سستا بہ بیتے۔ یک جوڑی چاوٹ جست کا آ بھی سستا تے سستا ترے، یعنی قیمت 5000 ہے۔ و پکوڑا ہے مثال بزو پشتا ہستے 800 روپی کیلو ہے پکوڑا ہے۔ اور تو پچر قیامت نے ہر چیز جست پکنے، ٹماٹری بھی، پیمازی بھی، ہر چیزی دے پنجگور بازار ہستے درا مہنگا ہے۔ عکس کشے اوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔